رخصت ٿيندڙ پنهنجي ڀيڻ ڏانهن خط نذير علي امرڪوٽ کان لکي ٿو، اي منهنجي ڀيڻ الوداع! اڄ منهنجون سموريون مرڪون، مسڪراهٽون، نخرا، ناز، خوشيون مون کان موڪلائڻ لڳيون آهن. جنهن جي نانء تي مان پنهنجي زندگي جون هڙئي حسناڪيون لٽائڻ لاء هر وقت تيار هوندو هئس. اڄ تنهنجي جدا ٿيڻ، رخصتي جي وڇوڙي تي اڄ اکيون اشڪبار آهن. قرب منهنجا روئي پاند پسي پيا آهن. اي منهنجي رازدار، منهنجا نخرا کڻڻ واري منهنجي جيجي، اڄ تنهنجو وائلو ڪونهي جيڪو منهنجا لڙڪ اگهي سگهي. مون کان منهنجا حال اوري سگهي. اڄ بس آئون اڪيلو خاموش آهيان. منهنجي چپن جي ڪپن جي ڪهاڻي فقط توسان ئي هئي. منهنجي ڀيڻ هاڻي چپن جي چستائي سستائي کان وٺي اڌ موت بڻي بڻجي ويل آهي. هاڻي مون کي ائين لڳي رهيو آهي ڄڻ آئون رهيو ئي ناهيان. جيڪڏهن ذرو به آهيان. ته اهو منهنجي زندگي ۾ شمار ئي نٿو ٿئي. توکي به خبر آهي زندگي زوري گذارڻ ۽ دل سان جيئڻ ۾ ڪيڏو فرق آهي. ڇو ته اهي سڀ ڀوڳنائون تون مون سان ڀوڳيون هيون. توکي سمورو سڌ آهي ته تون منهنجي دوست هئين. توکي خبر آهي دوست دل جي قريب هوندا آهن. اي ڀيڻ تون دل سان گڏ جگر جو ٽڪڙو هئين. اڄ تنهنجي رخصتي تي لفظ مون سان تعزيت ڪرڻ لاء منهنجي در جهلي بيٺا آهن. پر مون ۾ ايتري سگهه ئي ناهي رهي جو لفظن جي تعزيت قبول ڪيان. توسان ٻروتڻ کان وٺي جواني جون سڀئي مستيون، مذاق، رسڻ، پرچڻ ۽ ڪيئي گذري ويون، ڪا خبر نه پئي تنهنجي اڄ رخصتي تي سڏڪن سان ڀريل ڀاڪر مون کان ڪيئن وسرندا. مون کان زندگي جا سڀ راز، ڏينهن، پل ڪيئن وسرندا، اهو ڏک پنهنجي گهر وارا ڪيئن ڀوڳيندا، شايد تون ئي سمجهي سگهين ٿي. خبر به آهي ته نياڻيون امانت هونديون آهن، پر پوء الائي ڇو تنهنجي رخصتي جي رسم مون کي ايڏو ايڏو ئي جان کائي وئي. يقين آهي ته اميد به ته پنهنجو ڀاء ڀيڻ جو رشتو جڳت ۾ هميشه امر رهندو ڪنهن کي جرئت همت ناهي اهو ختم ڪري سگهي پر ڀيڻ هاڻ اهي مستيون نه رهنديون اهو ٽهڪ سلهاڻ نه به هجن پر پنهنجو روحاني رشتو امر رهندو هاڻ گهر ۾ داخل ٿيڻ وقت منهنجو تنهنجي جڳهه تي انتظار ڪير ڪندو مون کي گلاس ڀري پاڻي ڪير پياريندي مون کي ماني ڪير آڻي ڏيندي؟ ڪپڙن جو وڳو استري ڪير ڪري ڏيندو؟ انهي ڪم کي انڪار ڪرڻ وقت ناراض ڪير ٿيندو ۽ چند چاڪليٽن تي راضي ڪير ٿيندو؟ ڀيڻ، ڀيڻ اڄ هي اهي ٽيڪ منهنجا موڪلائي ويا آهن. هٿ ۾ آندل چوڙيون، ميندي، چاڪليٽ سڪي ويا آهن. هاڻ گهر وڃڻ جي دل نٿي چوي. اي منهنجي لاڏلي ڀيڻ هاڻي اکيون روئيندي روئيندي سمنڊ بڻجي ويون آهن. جن اکين جو پيار تون ئي هئين، جن اکين جو ٺار تون ئي هئين، جن اکين جو هار تون ئي هئين، جنهن اکين جي مرڪ توسان ئي هئي، جنهن اکين جي روشني تون ئي هئين، جنهن اکين جو پاڻي تون ئي هئين، هاڻي اهي سڀ خوشيون، موج، مذاق، مستي مون کان پنڇي جيان اڏري ويون آهن. هاڻي فقط سڪراٽيل بدن جنهن جون سڪل هڏيون ڪڪر جيان ڪڙڪڙاٽ ٿيون ڪن، مون سان گڏ منهنجو قلم، ڊائري سڀ روئڻهارڪا ٿي ڀني پيا آهن. بس لڙڪن لبريز ٿيل اهو خط توڏانهن اماڻيان ٿو. ان دعا سان ته ڀيڻ تون جتي به رهين سکي رهين ۽ پنهنجي ور سان ميگهه ملهاري هجين. تنهنجو ڀاء نذير جنهن جو جياپو تون ئي هئين، فقط تون ئي هئين.